بسم الله الرحمن الرحيم قل ورتوا يا أرأيتم خبر كيماتا إن جعل الله كچرتو غرزي الله عليكم الليل سرمدا پتا سبان شپا ہمیشہ الى يوم القيامة ترزد قیامت پورے من الہ غیر اللہ سوک دے آجت روا ما سوا دا اللہ نا یاتیکم چراتلو کی تاستا بزیائن پرانا افلا تسمعون آیتا سناو رہیم قل ورتوا یا رائیتم خبر را کئیماتا ان جعل اللہ کچرتو گرزی اللہ علیکم النار پتا سبان رز سرمدن ہمیشہ الى یوم القیامتی ترزید قیامت پورے من الہ غیر اللہ سوک دے آجت روا ما سوا دا اللہ نا یاتیکم بلیل چرات لو کی تاستا پشپ باندے تسکنون فی چرامو کئی تاسو پاغی کے افلا تبصرون تاسو نوی نئیم ومن رحمتی او بازی دمیربانی دا اللہ نا جعل لکم اللیلہ گرزولی تاسو لرشپا والنهار او رزو لتسکنو فی دید پارا چارامو کئی تاسو پدیکے ولتبتاو او دید پارا چولٹوئی تاسو من فضلی د فضل دا اللہ نا ولعلکم تشکرون او دید پارا جتاسو شکر باسیم ویوم او پاغر ازباندی ینادیهم چوازبو کی دیتام فیقولون بوائی این شرکائی الذین کم زید شریکان زماغ کسان کنتم تزعمون چوئی تاسو گمان کون کی پاغی یقین کون کی پاغی ونزعنا روب باسو منگا من کل امت دار یو ڈلنا شہیدن یو گوا فقلنا ابوائی منگا ہاتو برحانکم راوڑی دلیل ستاسو فعلموا ان الحق پوا بشیدئی چی یقیناً حق دا بندگائی دی اللہ لرام وظل عنهم ورک بشیدئینا ما کانو یفترون آغا چودئی جوڑون کی